ና በለው አሉ። ዑስማን ወሰዷቸው መዲና። ዑስማንም ጋር ተነታረቁ። ምንድን ነው የምትለው? ድሃ ዳቦ መግዛቱ ጾሙን እያደረ ሀብታም ዳቦ እየሻገተ እኩል ነው? ይሄ መከፈል አለበት። በኃይል እኮ አይደለም፣ ላ ተካፍሎ በግድ መሰጥ አለበት። አቡ ዘር እንግዲህ እሳቸው አስተያየት ነው። በል ውጣ እንግዲህ፣ መዲናም ታበላሽብኛለህ፣ ውጣ። ረበዘት የምትባለ በይነ መከባል መዲና ሄደው አሽከራቸውና ልጃቸውን ይዘው እዛ ቁጭ አሉ። ሰው የሌለበት አንድ ተምር ሲኖሩ ሞት መጣ። ሰው የለ። ባላቸው ምን አሉ? የሞትኩ ጊዜና አካላቴን አጥበህ ከፍነ ወስደህ መንገድ ላይ አስቀምጠኛል። አላህ ያመጣል ሰው የሚቀብረኝ ይሰግደኛል። እንዳሉትም ሞቱ። የሞቱ ጊዜና ከፈነና ምን አለና ወስዶ መንገድ ላይ ሆነ እና አብዱላህ ብኑ መስዑድ እነ ፉላን ከኢራቅ ሐጅ ሊያደርጉ ሲመጡ እዛ መንገድ ላይ ማን ናቸው? አቡዘር ሒቡ ረሱሊላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም፣ የነብያችን ወዳጅ እንዲሆን በለ። እንግዲህ እንስገድበት እንግበር አሉ። ሰግደው ቀብረው ተመለሱ። ይህ ሰውዬ ናቸው እንግዲህ መጀመሪያ ይህን ነገር የቀሰቀሱት አቡዘር ናቸው። እሳቸውም አመለካከታቸው ጥሩ ነው። ድሆችን እንርዳ ነው። ሀብታም የሚበላ የሚጠጣ ተርፎት እየገማ ዳቦ የሚገዛበት 10 ሳንቲም አጥቶ እንዴት አንድ ላይ ለመኖር ይቻላል? ይህን ሲል እኮ ነው አላህ ሱብሓነሁ ወተዓላ ዘካን ያስወጀበው። ዘካ የወጀበበት ፍል ለመጠገን ነው፣ ሌላ የለውም። አላህ ፈልጎ አይደለም። ሰዎች ድሃና ሀብታም አንድ ላይ ለመኖር እንዲችሉ ሲል ነው ዘካ አውጡና በየአመቱ ስጡ የተባለ። ዘካ ስለቀረ ነው ይሄ ዲሞክራሲ መምጣት የፈለጉት። እንግዲህ ዘካ የሚያወጣ ጠፋ። የዚህ ጊዜና ያለው መውረት ጀመሩ። ይሄ ሶስተኛው ዲሞክራሲ የሚባለው ቢድዓ በጣም አስቸጋሪና አወዛጋቢ ነው። ስምንት ሰዓት ማለት አንተ ይበቃ እንደሆን ይገናኝ ገና ነው። አራተኛው ቢድዓ ቀውሙን አኸሩነ የድዑነ ኢላ ቢድዓቲ ጥሩቂ ቢድዕዋ ተህዚብ ነፍሲ ወተዝኪየትሃ ወኢስላሕ ልቁሉብ ምን አፋትሃ ወአምራድሃ فانتشرت نتيجة لذلك الشركيات الخفية والجلية والصغيرة والكبيرة. وكان من مظاهرها تعلق كثير ممن يسمون بالمسلمين بالقبور والأضرحة والمشاهد، وأخذوا يستغيثون بأصحاب القبور ويعتقدون فيها النفع والضر، وربما يعتقدون الكلام مع الأموات والحضور في مجالسهم وحضراتهم. ولم يسلم من هذه البدعة منهم إلا القليل. إنا لله وإنا إليه راجعون. أردت أن يبدع يطرق قلب الناس أمر لن يمبع له طرق وست يقبعه له طرق ذاته هذا لم تجره طرق ذاته بتقام يمبع لكنا من بلوال إن جنيد إن فضيل بسماته بطريقه لي جنيد من بلوال إن طريقتنا هذه معلقة بالكتاب والسنة تقرآن نتعلق للآل من قد يلنم بقرآن بعد يتبجنه بل نفسه ما يمتع من قد يذكنه بلوال إيه هذا اللي مفكره فضيل من بلوال مبتدع قال من كمل سوية إيمانه سكر بيوت على بدعوس بدعى قال من كمل مبتدع قال من كمل سوية إن الجهل اللي مفكر عليه عند من جد جمل هذه جمل النا دول بول ينبر وأجر النا جب جلة الوالا كسب كسب يسافع هذا يا كرين كأبو أجر أبلاشينه من سبعة هي طرق تهذيب الأخلاق أصل طوله يسوي من طبيعي ما سمر
የሰዎቹን አፍዓላቸውን አቅዋላቸውን በሚዛን እንዲሰሩ ማድረግ ተፈላጊ ነው። ከዚህ የተነሳ ምን መጣ? አንደኛ ከራሀተ ልዕልም ዕልም ግን ሂጃብ ነው፣ አላህ ጋር እንዳንፋጠጥ የሚያሻግረን ዕልም ነው አሉ። አንድ ቢድዓ በል ዕልም ምን ያደርጋል? ስራ ነው እንጂ አሉ። ያለ ስራ በምን ትለዋለህ? ያለ ዕልም በምንድ ነው የምትሰራው? ዕልም ምን ያደርጋል? ዕልም ብዛት ምን ያደርግልሃል? አመል ነው የሚያስፈልገው እንጂ አለ። ወይ ታውቀዋለህና መጀመሪያ ሳላወቅ በምን ትሰራለህ? ቢዲሁን ዕልም እንዲሰገ ነው የምትሰራው። ይህ አንድ ቢድዓ በል። ከዚህ አልተርፈው ያለፉትን ሰዎች ያዕተቀዱሁም ከአነሁም ኻሊቅ አንተ ሸኽህን እኔም ሸኽን እንዳለ አድርጌ እገዛቸዋለሁ። ሀዛ ሚማ ዩኻፉ ዐለይና ሰዎች ናቸው እስታሉ ተጠቅምባቸው፣ ዕልማቸው ውሰድ፣ ዱዓ ያደርጉልህ በረካ እንዳለ ከሞቱ በኋላ እቀብራቸው ላይ ሂደህ መጎንበስ መዋጀቅ ሀዛ ምን አልኩፍር ሊቀውል አለይሂ ሰላቱ ወሰላም ኢዛ ማተ ልኢንሳኑ እንቀጣ ዓመሉ ኢላ ምን ሰላት ሶደቀትን ጃርያ አው ዕልሙ ዩንተፈኡ ብሂ አው ወለድን ሷሊሑ የድዑ ለሁ ሀዛ ወሰላም ረዋሁ ሙስሊም ወአሕመድ። አንድ ሰው ተዚች ዓለም ሩሁ የወጣ ጊዜና ይሰራ የነበረው ስራ ሁሉ በሙሉ መዝገቡ ተነሳ። ይሰግድ ነበር፣ አበቃ። ይጦም ነበር፣ አበቃ። ዳዕዋ ያደርግ ነበር፣ አበቃ። ጀናዛው ዳዕዋ ያደርጋል። ውሃ ከዛ በጉልበቱ ይረዳ ነበር፣ አበቃ። እንታ ምን ሲቀር? ሶስት ነገሮች ሲቀሩ አሉ። እነዚያ ሶስቱ ወደ አስር ይሆናሉ። አንደኛ ዕልሙ ዩንተፈኡ ብሂ በአኼራ የሚጠቀሙበት ዕልም ያስተማረ ሰውዬ ያ ዕልም እስካለ ድረስ ሰዎቹ ባስተማሩ ጊዜ እሱም አጅር ያገኛል። ይሄ ትልቅ ጠቃሚ ነው። እኔ አስተምርሃለሁ፣ እኔ ያስተማርኩህን ታሳለፍክ፣ እኔ መጀመሪያ የነገርኩ አጅር አለኝ አንተ በምታስተምረው። ይሄ ትልቅ ሁለተኛ ወለዱን ሷሊሑ የድዑ ለሁ ጥሩ ልጅ የወለደ በጎ የሚሰራ ዱዓ የሚያደርግ እስትግፋር የሚያደርግ ሰደቃ የሚሰድቅለት ዑምራና ሐጅ የሚያደርግለት ለሱ ዱዓ የሚያደርግ ለሱ ሰደቃ የሚሰድቅ የወለደ እንደሆነ አንድ የሚሆን ሁለት ሴት የሚሆን ወንድ ይሄ ጠቃሚ ያለው ብለዋል። ሶስተኛ ሰደቀተን ጃሪያ የማትቆረጥ ሰደቃ ያደረገ እንዲሆን። ይህ ምንድን ነው? ዝዋል ትምህርት ቤት ቁርአን የሚቀራበት የሚታፈዝበት ትምህርት ቤት ሠራ፣ መስጅድ ሠራ፣ ኪታብ ወቅፍ አደረግ፣ መስጅድ የሚሠራበት ቦታ መሬቱን ወቅፍ አደረግ፣ ቁርአን ወቅፍ አደረግ፣ ቧንቧ ውሃ ለነፍስ ሀውጥተህ ሰደቃ አደረግ ወይ ጉድጓድ አስቆፍረህ ሰደቃ አደረግ። ዑስማን እንዳደረጉት ንየቱ ሙእሚን ኸይሩ ሚን ዐመሊሂ የተባለው ሰይድ ዑስማን እንደዚሁ ደግሞ አትክልት ባለበት ሀገር አትክልት የሚያፈራ አትክልት ለድሃ ወቅፍ አደረግ፣ ኢንዱስትሪ ወቅፍ አደረግ፣ ለድሃ ውጤቱ ለድሃ ይሁን ብለ ይህን የመሳሰሉ ነገሮች እነዚህ ቢሞትም አይቆረጥም ነው። ከዚህ ሌላ ያለ ተቆርጧል አሉ። ማን ነው ይህን ያለው? ወማ የንጢቁ አን ልሀዋ ኢን ሁወ ኢላ ዋህዩ ዩሃ የልቡ ልብ የማይናገረው ነቢይ ታላህ ቢመጣለት እንጂ አንድ ፊደል የማያወጣው ነቢይ ነው ተናገረው። ኢዛ ማተ ልኢንሳኑ ያለው ማን ማን ናቸው? ኢንሳን ማለት ነቢዩም ወልዩም ሸኾቹ ሁላ ማለት። ኢዛ ማተ ልኢንሳኑ አልኢንሳኑ አልፊህ እስትግራቅየቱ ተዑሙ ኩለ ልኢንሳን ኩለ ሐይዋን ናጢቅ አልኢንሳኑ ሁወ ልሐይዋን ናጢቅ አልኢንሳኑ ጅስሙን ሙተሐሪኩን ብልኢራደቲ ሙተፈክሩን ብልቁወቲ የሆነ ጉዳይ ውስጥ ይገባል። ማንም ይቀር የለም ኩሉ ኢንሳን
سلازيه بزيه بمن قرلاي بدي بطلق لاي تلكية النفس بمن بال تجمره مجأرتاو وذا كفر جهده بدعو سجا قبارا الزي نعم الرجع ملتنال منم ما يكاتنو جداري أطراع سنتامت أطراع سنتارة ربات تامتونا أنوار مسجد بيرون لتكمت أني حاج محمد ثاني إن علي لكم كوميتوش إن عبد الرحمن دالو قريبا من بارو سوچالو زاوج عرش يردم ديرو متنا زان لتكمت بيرون متنا نبلون معلمة واقعوا من تسمان تسارة بغرومة بنو حسين يقول باتو ما جبستون نوتلقوا من زمان بالاكو عبد الرحمن يا قوال عندي بنو حسين ترى بالله تلم من جارو عالم بيكو الله نالك مني اهما نمتلقى نو حسين الله نالك الله كما قلت يعني كنين يسندون من قلبه لا بقراته زيارة جاره وهم لا يصلون ولا يصومون يجتمعون مع المغات وال... النزي سوى تنجدي يوم الكرامة ان انت مؤخذ على لباته ان انت مسجد على فيوت زي انوار مسجد جبية تتبسبو هي شفت وشنا تبال لها شفته ان دعوة ما تريق على لباته تبالنا ورموش قال لتوش فالقال طواتنا ما تاجع وتدرق الله الله نجاو قويت الدولة إني أعلمكم الله نعلم الله ما لن بيكم ما لن متاجع نغسي كيف نتاجعوا من ذي إيه إندي حينت على إندي حينت نقل إن دائما تحمد أنك كينو ربنا لنا ليلو أجدموا أدلو قوم آخرون إذا قوم لهم السلام ها؟ لا ها؟ لا ليلو أجدموا سوش أدلو أمستنيا قوم آخرون منهم يدعون إلى إحياء بدعة الخوارج وتربي الشباب المسلم على هذا المنهج البدعي الضال مما أحدثت فتنا ومفاسد خطيرة في بعض المجتمعات الإسلامية ليلو جدمو وطاة حديث بما تحفظ فانتا قرآن بما تحفظ فانتا يسلفت من قلت كسل بما لت فانتا بس هوش لين ديام متقوي من يستمر بدي أو تعلو إيه كلي كلي يبال ملتا بجدر يسون عيب ما مقتر يسون عيب ما فلفل سو سون لناون سو نبي يسو سون عجو وعسى آدم ربه فقوى تبلوعد أن يدل لهم يا فتال لنا يسون نور بملك أمنا سون عيب بموقف بيتا يميا ثلاثة مسوطة هذه من البدع خطيرة كليش يكون دي هلنو أنت كليش يندي نو أو هي تكرا ذا لمنا كليش يندي نو نا سو اللم سو ما اكتكت المسجد أي بكرة أو سو اندي دي هلنا نقضى يسمعن سو انتكت المسجد أي بكرة ميلوها اندي دي هلنا نقضى هي من دي نو سو قجل مجول نو شبابون يما يوقون لب باجو ينبرون شباب لبا شو ثم ما درعتنا شبابو هي ونس نمس لو تخطو دي النسا ما أننم شخ بجكا قوي ساتي بال ما أننم بارسل قال لما جرتت النسا ونس مسلوت إيه مذهب مذهب الخوارج بسيد علي لا عند شفتوت يا خوارج من قديم دي يا أهل السنة من قدر الله أهل السنة والجماعة أنجسوا كبائر قبيسرة بكبائر كفر الدم وانجل سرهم بكفر هاي فرق بكفر وانجل يسرى هاي فرق بكفر حجاج بن يوسف سمتات والتالك عندما توشي بتحيرنا ببرت
وهني بيت كرسو بعد إلى لو وهني بيت نبرو ما توشين ويعلقو بس هاي نبرو وإذا ثمانية شيء من هندمو ردوا يجاليها تعرض دوالة يل ما تو ثمانية شيء بكرسو يلو إيه سويه صلاة كدم إن عبد الله بن عمر كتل عندي تكتل لك إهما يا مؤمن وجن شق العصا شقري فترة لنا نكتل له ما له وعلينا ما علينا صلوا خلف كل بر وفاجر وصلوا على كل بر وفاجر يم الحديث كمان قبيون علّه صلوا خلف كل بر وفاجر صلوا على كل بر وفاجر تموت هذا سيدي كمان بيون فعلا إيه جماعة مجنسل وينم عند بوجن جنسل ويقول لهم إيه يمان مذهبنا خالف تعرف يملو سوج يا خوارج مذهب خالف تعرف سوف لا تسمعوا تيجي هذا نسوي يخلف هذا متوج أوناتا خالف تعرف سوف عند سو بيتو بيوس تداري أساس استعمت الكبابي سوف لا متوج أشواتا على وجه أمالة وتدري هذا من دينه ما توت وتد متوك الا انت متوك اي سوف لذيذ اني هذا متوك ام يهدين وعلا سوف لا متوك انت يهدين اني هذا ما يهدين متوك اي هنا انا هنا تنو ابن مالك من هذا لحوظ اي حرف علامة الاسم نم علامة الاسم نم اي كبال مال يزيه نذير جيم حاء خعنا التوالي جيم تتهينا قتالو خعت علينا قتالو حاء من الميلو من الكتم يلو ما تعت من الكتم يوانا بتبوت على ايو ما تعت من الكتم يوانا بتبوت على سوف الله قلتو انت راقت انتو سوف مارسنا بزيو انا نزيم سوج بزيه ميهلو بزيه من قد ميهلو سوج تالو ايهم يسلمنا من قد ما تفات انجي ما تفات اي بالفات ليروي دموالو وقوم آخرون يدعون إلى تحريف بعض المصطلحات الشرعية كمصطلح البيعة والجماعة فأخذوا يحرفون النصوص ويؤولونها بما يتفق على أهوائهم فالبيعة عند هؤلاء إنما هي بيعة أمير الجماعة الإسلامية والجماعة عندهم هي الجماعة التي ينتمون إليها وقال جهل هؤلاء إن البيعة إنما هي البيعة التي يعطيها جميع المسلمين للحاكم المسلم الذي له الحكم والتنفيذ وحفظ البلاد والأمن والجماعة هي جماعة المسلمين كلهم التي على رأسها حاكم مسلم يدعو إلى الالتزام بالكتاب والسنة لا إلى البدعة والخرافات والخزعبلات والترهات الذي سوي جمو عند أسرهن لنا عند أنت ما أكلت إمامي على قال إنيا جمع لنا عليكم للجمع بالوال جمع لنا إيه إمامنا ومريات النوال أها جماعة المسلمات إنيا لنا الله يعني عندما أنت سوت هذا التوتي أو نعال الجماعة ماذا نعال إذا كتر أي كتر نبي على يبيبا هذه من البدع اصطلاحا الجماعة ماذا من دينه جماعة المسلمين بأجمعها كلها أسودها وأحمرها رجالها ونسائها نوع جماعة من بارا إمام من بارا يا هل سوت سبسبو كما رعلنا الله بلو يا مرتون جي عند من درس تمتو عند تسواس كتل الميدو إمام عبال هذه من البدع إيه دمو دولة قال ديكت يمي فتر دولة إسلامية قال ما فرس يمي بربور بشتان
النزيه